هاڻي وڏي ٿي ته ويو فيضان علي. اڇا تون فائزه علي سان شادي ڪندين. اسلام عليڪم دوستو جيئن ته مان وقار سانگهڙ اسان وٽ هڪ ڏاڍي مشهور ترين شخص ويٺي آهي جيڪو پوري پاڪستان ۾ مشهور آهي ۽ باقاعده سنگر به آهي اسان ان سان رابطو ڪرايان جي اسلام عليڪم. وعليڪم السلام. ادا ڇا حال آ. خير دعايون. سائين اسان پوري پاڪستان ۾ توهان جو آواز ٻڌون ٿا. جھر جھنگ ۾ ٻڌندا هوندو آواز بھترين. هي هي سائين توهان استاد ڪنهن جا آهيو؟ مان ممتاز مولائي جو استاد آهيان، ٻه ٽن ٻين جو استاد آهيان. اڇا پاڻ استاد آهيو؟ جي ها. واه سائين واه هي پاڻ استاد آ. ٿورو ڪو ڪلام ٻڌائيندو ڪنهن جو معنيٰ ڪنهن جو به ڪلام ٺاهو ڪهڙو ٻڌايون يا ماڻهو صفا ئي ڇائجي وڃن. ها ڪلام توهان کي ٻڌايان. ٻڌاء ٻڌاء ڪوئي به ٻڌاء جيڪو به اچي هڻ ٻڌاء. هو پايان. ڇا پائين؟ بوسڪي جا جوڙا بابا. اڇا بوسڪي جا جوڙا مان ٻيو ڪجهه سمجهيم. الاء ڇا سمجهين ٿو ٻيو ڪجهه. ها وٺ وٺ پاء پاء. هو پايان بوسڪي جا جوڙا پائي هٿن وارو لاڪيٽ. اڇا اهو ممتاز لاشاري جو سونگ آ نه. نه ڀاء ممتاز مولائي جو آ. اڇا ممتاز مولائي جو آ صحيح صحيح واه سائين واه مان صدقو ۽ سهڻا آهيو ڪريم ڪهڙو هڻندا آهيو. ڪريم ڪوئي نه هڻندا آهيون. اڇا ائين ائين خوبصورت سهڻا آهيو. ائين ائين. اڇا. صابڻ جي ذريعي استعمال سڀ ڪجهه. اڇا سڀ ڪجهه صابڻ استعمال ڪندا آهيو. ها سائين. هي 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 ۽ ٻڌو آهي ته توهان جي شادي به نه ٿيل آهي. شادي بلڪل نه ٿيل. اڇا پوء توهان ڪنهن سان شادي ڪندا آهيو. هي ننڍڙي هڪڙي نه هئي ٻچڙي جيڪا هئي هاڻي وڏي ٿي ته ويو فيضان علي. اڇا تون فيضان علي سان شادي ڪندين. جي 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 ها. سچي ٻڌاء. ها ها. پئسي وارو آهين. ها پئسي وارو آهيان ۽ مال ملڪيت آهي سڄو هر شيء آهي. نه تون فيضان علي سان شادي ڪندين. ها. تون ڪندين شادي.